بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید یہ کرنا ہے کہ تساں ٹھیک ہوسو۔ میں میزبان تساں لقمان علی، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ ہاں جی ویورز، اج موجود ساں اپنے علاقے چ، پوٹھا شیر ڈھوک بوہڑی چ۔ اج تساں کی اس ڈھوک بوہڑی نا ایک خوبصورت منظر دسنے آں، جیڑا کہ اتھوں کافی بھیڑاں بھرا باہرے ملکاں گئے، ٹپی اگے پچھے گئے۔ تے ماشاءاللہ جی، یہ بڑا ہی خوبصورت منظر ہے اس ڈھوک بوہڑی نا۔ تے اے ویڈیو اگے بیک کیمرے پر تساں تکسو۔ تے جیڑے بھین بھرا اس ڈھوک بوہڑی چوں کوئی اگے پچھے گئے اٹھے، کوئی باہرے ملکاں گئے اٹھے، جیڑا خاص کر او بھین بھرا ویڈیو تکسے، انہاں نی یاد تازہ ہوئی جاسی۔ تے نال ہی او اپنا گراں تکی گھنسے۔ تے کجھ بھیناں بھراواں نا یا کجھ بزرگ جیڑے اساں تکنے ہوسے، انہاں نا ہوئی سکنا کہ اے آبائی گاؤں وی ہے۔ تے ویڈیو اگے بیک کیمرے پر ہے۔ تے امید یہ کرساں کہ تساں کی یہ ویڈیو پسند ایسی۔ اگر ویڈیو پسند اچھے تے لائک کرو اور کمنٹ وچ اپنی رائے دیو۔ اور ریکویسٹ ہے انہاں دوستاں کے جیڑے ساڑے چینل پر نویں اچھنے، اور ساڑے چینل کی لازمی سبسکرائب کرا کرو، تاکہ تساں کی ساڑی ہر نویں اچھنے آلی ویڈیو ٹائم پر لبھی جایا کرے۔ ہن تکو تساں ویڈیو، انشاءاللہ ملاقات ہونی اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔